آب و عزت، قدر و قیمت، ناز و نعمت اینجاست. ما غذا را با محبت پخته کردیم که شما بهره بردارید. برک، مکان خاطره های سبز. تلفن برای فرمایش 99 999 2008. درود میگویم برای شما عزیزان. دیرباز برنامه تهیه نکردیم. من شما رو خیلی یاد کردم، مطمئنم شما هم. اینک برنامه نوبتی پیشکش شما میگردد و یک سرخبار دارد برنامه امروزه. تقریبا 13 یا 14 سال پیش ما میوزیک ویدیوی سراینده نامدار کشور نگینه امامقلوه رو تهیه کردیم. ترانه چرخی فلک بود. در این ترانه در میوزیک ویدیو هنرمندان خیلی بریز و برجسته نقش آفریدند و اجرا کننده نقش اساسی در همین نماهنگ روسریش را در ماشین من فراموش کرد. از یادش رفت و بعد چندی به من زنگ زد و گفت که روسری پسندیدم بود، خیلی دوستش می داشتم و همین گونه منی به حوصله، منی ناکاره این روسری رو گم کردم. نمیدونم کجا شد، کی گرفت از داخل سالن اتومبیل من، نمیدونم کجا شد این روسری. و بعد از 13 سال، یعنی همین روز، ما این هنرمند را به برنامه دعوت کردیم. هنرمندی است که تمام مردم تاجیکستان این هنرمند را میشناسند، دوست میدارند، با هنرنمایی هایش بلوغ کردند نسل ها. تاجینیسا سعید و هنرمند خیلی ممتاز و نامدار رو به برنامه دعوت کردیم و قبل از دعوت نمودن همراه بحریدین صبور برادر عزیز و ارجمندم از بازار یک متای خیلی زیبا خریداری کردیم، یک پارچه متا و روسری. اکنون من نمیخوام این رو در برنامه نشان بدهم، خودنمایی کرده پیشکش بسازم و بگویم که مرحمت ما به هنرمند یک هدیه چه داریم. نه، این کارو نمیکنم. برنامه که به انجام رسید بعد این پارچه متا رو با روسری به مهمانی برنامه میدهیم به خاطر آنکه من از همین شرمندگی خودم رو رها کنم. میتوانستی سورپریز کنی. ولی پیشکی گفتم. خلاصه سلام. سلامت باشین که باشین. راستی گپ آرزو، در تلفن من با شما صحبت کردم و گفتم که دیگر راستی گپ نمودم را در تلویزیون دیدن نمیتوانم، پیر شدم. لیکن شما استادگری کردید و من از آن خاطری که آرزو برای من بسیار یک آدمی قدردان نگفته نتونستم. بسیار خوش آمدید. ما هم خوشبختیم که شما تکلیف ما رو پذیرفتید و به برنامه آمدید. اما چرا این اندیشه از کجا در ذهن شما پیدا شده است که شما باید لابلای دوربین‌های نوارگیری باید نباشید، باید به برنامه ها نآیید؟ این فکر کلا خطا است. مشرفه قاسم‌آور را یاد دارید که تا 100 رفت در پیش چشم مردم بود. بله، من در صحنه بگذار مادر بازی میکنم، کمپیر بازی میکنم، لیکن انا این خیلی در صحبت علاقه میگم راستی گپ دیگر. صحبت های شما را همیشه انتظارند مخلصانتان. چرا وقتهای اخیر کم به برنامه ها می آیید، کم در فیلم ها به نظر می رسید؟ پیشنهاد نیست یا اینکه خودتان قبول نمی کنید چیزهای خیلی سبک و بی ارزش را؟ همه سخنات جا دارند. مثال علاقه ما با سن سالی رسیدیم که جدا میکنیم، میارزد یا نمیارزد. و من 2 سال پیش یک فیلم سینما خطلان، یک نقش تاجیک زن آفریدم. بله. و انا من ماه ینور با محمد ربی اسماعیل یک فیلم دیگر رو به نوار گرفتیم. فکر کنم حیات کدام زن است؟ بله، حیات نوجوان، زن نوجوان. و من البته اونجا خوشتومن نه، اونجا خوشتومن گنده نیستم، به هر حال میانه، نه گنده نه. مسکون، خیلی که حاضر جدا شوی بسیار شده است در بین جوانا، همونجا کلینا مسکون میکنن.
فیلم درباره همین. اصلا زمانی که شما جوان بودید زمانی خیلی دشوار بود. یعنی زمانی بود که خواندن یک دختر در مکتب عالی، تحصیل کردن یک دختر در مکتب عالی خیلی دشوار بود. یعنی یک سوال باز بود. دشوار بود از آن لحاظ که خیلی از خانواده ها با یک ترتیب و قاعده های زندگی سنتی عمر خود را میگذراندند. باوری نداشتند. بله. و اگر یک دختری از یک خاندان سنتی تاجیک میرفت تحصیل را در مکاتب عالی ادامه میداد، میگفتند که او چرا خواندن رفت، از دختر باید شوهر کنه، دختر رو باید به شوهر بدهی. در همین حال و هوا شما چطور توانستید از یک روستا، از یک عائله سنتی به در بیایید و خود را به دریای هنر افکنید؟ از اول سر کنیم، اگر پدر من کارکنی حزبی بودن، پارتیوی، در اون دوره میگفتم حزبی پارتیوی. هر کسی که حزبی بود هیچ حقوق نداشت که فرزندش مثال بگذار دختر باشد یا پسر نماند برای مثال خواندن. لیکن اینجا یک لیکن بود. من با دوشنبه نی با مسکو خواندنی رفتم. اینش دشوارتر بود برای که بسیار دور از مملکت، بسیار دور. و پدرم گرچند حزبی هم بودن راضی نشدن، هیچ راضی نشدن. نه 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 تو دختر بچه این مسکو کجا تو کجا نمیروی. نه مادرم هم نه. باور میکنید بیبی من ماما میگویم. بله. به هر پدر و مادرم گفتن که او مونید رود، مونید هوس دارد رود. تحصیل این فهما. مثلا اگر این تحصیل در رشته آموزگاری می بود، در رشته طب می بود یا یگان دیگر ساحه می بود، فهما بود. اما هنر، دختر می رود و اکتریسه می شود، می رقصد، رقاص می شود. این مفهوم چطور در ذهن خاندان شما جای گرفت و به شما اجازه دادند که بروید به مسکو در مکتب هنری تحصیل کنید؟ ما خانواده ما هم همه خیلی یک چی بگم بسیار زمانوی بودیم در اون وقت. مادرم هم مثال گرچند خانشین بود لیکن بسیار و بسیار هنرمندای دوست می داشت، صنعتکارای نظم می دید. و من از صنف یک همین خودم که می شناختم خیال میکنم فقط همین از صنف یکمی من علاقه سر کردم. در اون وقتا کروژوک هوسکاری میگفتن، یعنی دف و دایره و بله در اونجا اشتراک میکردم، رقص میکردیم، سرود میخوندیم. بعد علاقه در صنفای بالای 8 و 9 ما علاقه صحنه‌چه ها بازی میکردیم. در کجا بود؟ در شهر کولوب، مکتبی رقم 2. در اون مکتب من، اصلانشوی رحمت الله و یک جای خواندیم. اون کس همسایه ما است. همین تالار سفینه پیشینه که فیلارمونیا بود اول، بله. اونجا در قفاش خانه کینو بود. خانه کینو بود. بله. ما همونجا جمع شدیم، مویا جمع کردم از تمام جا و نگفته نمونم که مویا طاهر صابری فریاد کرد. بعد اون فیلمی که ما رقص کردیم، فیلم خط پرواز. بله. و من بعد صنف 8 کالج طبی داخل شدم و دوم کورس میخوندم کالج طبی. طاهر صابری رفتند و همین انسامبل همون مویا انتخاب کردن، همون انسامبل طبیه. و همه خیال شد که تقدیر بینید که طاهر صابری وقتی که فیلم مثلا ما با نوار تمام شد گفت که دخترها کی میخواهد که اکتریس شود. بله. و البته من یکم دست برداشتم. حولی و خانه کینو آدم پر بود، داوطلبان. من همه خیلی دیدم و همه خیلی دلم خنک شد. گفتم هیچ وقت من نمیگذارم نکن. این قدر آدم بینید، قدر هم دخترای خوشرو، وظیف، قد بلند،
نه نمیگذاریم خیلی ما دو تا دختر دیگر همراه شما هم خیلی قامت بلند بودید بله از همون رقصی که کردید. در اون اگزامین تویر صوبیروف بود و 3 نفر یا 2 نفر از مسکو بودن، عبدالرزاق بودن و تقدیر بود است که ما گذاشتیم. من گذاشتم، 2 تا همراه من دختران نگذاشتم. اتیود کردید؟ اتیود کردیم. چی اتیود بود از شما؟ همین سرودخوانیم با یادم هست. اتیودم با یادم هست. اتیودم با یادم هست. تلفنی گپ میزدم. دوگانم خطی تلفنی گپ میزدم. چی گفتید؟ هنوزم یادتان هست که چی گفتید؟ الان اتیود بهونه معقول شد. سرودخوانیم هم رقص کردم، سرود خواندم و خیلی تقدیر بود است که گذاشتیم و خرسندی من حد و کنار نداشت. 5 سال در مسکو تحصیل کردید؟ 4 سال. 4 سال در مسکو تحصیل کردیم. اکنون بیاید راجع به قصه محبت شما حرف میزنیم با مقصود شو همت شویف. هنرمندی بسیار باریز و برجسته که با نام میشه همت شویف در فضای هنری اتحادیه شوروی شناخته شده بود. عکسش رو اینجا میگذارم ببینید و نگفته نماند که میشه همت شویف شوهر توجینسا سعیدووا رو آلن دلانی تاجیکی میگفتند. خیلی زیباست و برخی ها میگویند که به پسر خردی من مانند است. خلاصه عکس هر دویش رو میمونم ببینید، خلاصه کنید وقتی که پسر خردی من در یک فیلم نقش می آفرید، کسانی که در کاستینگ نورسان را قبول کردند گفتند که مثل کودکی های میشه همت شویف، مقصود شو همت شویف است. اینجا میمونم ببینید، خودتون خلاصه کنید، صحبت را ادامه میدهیم. راجع به عشق و محبت حرف بزنید. حاضر همین خاطررسان کردید که بسیار جوان زیبا بود. بله. چطور شناس شدید؟ بیاید از اول اپای توجینیسا. بله. از اول اگر سر کنم وای جوان زیبا وقتی که ما در همون حولی که همه جمع شده بود برای همون کاستینگ، یکی ما ششتگی بودیم و بعد همراهم خطی همون دخترها خطی یکی همین مقصودشو در آمد. باور کنید از اول سیمایی همین معلم همین در آمد، یک پرتفیل کلان در دستشو، همین همه خیلی معلم بویخور معلم. بعد ما خیلی نگاه کردیم، بعد اونجا کدوم دخترایی که همون از شهر گفت این پسر قیمت شویف پسر قیمت. گفتیم خیلی البته این میگذارد. در نظرم اینقدر زیبا نداشت راست گفت. بعد در وقتی که ما دانشجو شدیم و زیبایی دلی او را دیدیم، زیبایی مثال شکل سیما و شکل با دلش یک خیل بود است. بسیار یک چگویم دلی زیبا، دلی آزاد، بسیار یک چگویم بسیار دانشمند بود، بسیار دانشمند بچه بود. باور کنید وقتی که ما دویم کورس میخواندیم الکی یک راهروی دراز بود، همون جای خوابمون خوابگاه، و وقتی که نزد ما اومدنی میشد به همون راهرو رفتنی میشد، در اون خوابگاه از فرانسه، از فرانسه، از آلمان، از فرانسه، قزاقستان، قرغیزستان، از تمام جا دخترها در همون آشیانه ما در تمام ملت بود، از تمام دنیا. و وقتی که مسعودشا به همون راه رو وقتی که میگذشت، یکی ناگهان از در یگان کس در میکشد و میدید خب این نیمیس دختر باشد، خواست فرانسوز باشد، حتما مسعودشا از دستش میگرفتم میدر آورد. اینقدر دوستش میداشتم از روی دانشمندیش، از روی مثال بسیار صحبت آرا بود. اینقدر میششتی و خیال میکردی که فقط وای گپ زند و تو گوش کنی. راست گپ
аз якум курсӣ хай мо як мисол духтари шаҳрам будем хай як чизои суннатӣ мисол шарму ҳаёву риоя мекардем ва асланшо ки ҳамсояи ман буду ҳамчун хешам буд якҷоя будем мо ба Москав рафт ва рости гап дар курси якуми ман ҳеҷ намефаҳмидам дар суҳбатош мисол будем ҳама вақт байни ҳамдигар ҳама каса суҳбат мекардем инқадар нафаҳмидам баъд ҳама хел мешуд ки бисёр чизои мана баҷо мекардан қати асланшо ё ки чизои дӯстдоштаи ман баҷо мекардан шӯхӣ мекардан баъд шумо мекуфтед қати асланшо як хел чизои мана баҷо мекардан суратҳои дӯстдоштаи мана расмҳои дӯстдоштаи мана баҷо мекардан ва ман мекуфтам гирья мекардам аз ҳамин сар шуд ва рости гап кам мефаҳмидам ки он касам ба ман майл доранд манам аллакай фаҳмидам ки ба ман маъқул шуда истодааст рости гап вақте ки Обид Ҳомидович директори киностудия будан аминҷа ҳамон кас моро равон кардан аз аминҷа ва вақте ки равон кардан ҷамъ кардан гуфтанд ки бачаҳо духтаро зиёд шуда биёеду кам нашавед мо ҷавоно рости гап ман ҳайрон шудам ман гуфтам ин мардак чӣ мегӯяд зиёд шуда биёеду кам нашавед баъд вақти Москав рафтему аз 12 нафар будем тоҷик 6 духтару 6 писар 4 ҷуфт баромад ягон кас зиёд шуда омад бо кӯдаки сари даст бале мо зиёд шуда омадем асланшои раҳматулло бо гулчеҳраи раҳматуллоева хонадор шудан дар курси дуй ва шӯҳратшои раҳматулло ба онҷа ба дунё омад мо уна гирифта овардем ба Тоҷикистон ба ҳайси хола бале ба ҳайси хола шумо чаро худатон зиёд шуда наомадед акун рости гап гуфте содам кум аз 12 ту инҷо шуди дар Москав дигар мондагӣ аз ҳама ина намегум барое ки ин паси пардаи асланшоро қарш мекунад аз ҳама хурдимон асланшою ва гулчеҳра буд аз ҳама ва ё якум туй кардан деги хурд зуд меҷӯшад аз ҳама якум ва ё дуюм курсида аллакай туй кардем ҳамонҷа кардем калон солон як тарафу хурд солон дигаро хай ҳама хел вай ба ҳамдигар суҳбат мекардану ҳоли хаям хел нияти гирифтан доштану шӯҳрат дар Москав таваллуд шуд ва ҳозир амина гӯям барое ки хаяка гуфта будам бисёр ҷода ҳамин шӯҳрата аз Москав ман бо модараш гирифта ба кӯлоб бурдам ана ҳамин хел аз як курс 4 ҷуфт баромад мо насиҳати Обид Ҳомидовичро ба ҷо овардем омадам пас якум туй кард Меҳрангез Ҳасанова ва дуюм Сору Сабзалиева Аралиф Ёрмаҳмад бо Зулхумор ва охирон мо барое ки Маҳсудшоя ба сафи армия фарёд бурдан ман интизор шудам як соли дигар баъд туй кардем фақат росташро бигӯед духтарбоз буд не ана дар ин бора ман гуфтаниам ки вақте ки гуфтед ки бисёр аленделон аллакай мо тамом кардем омадем Маҳсудшо дар телевизион кор мекард коргардон буд ва бисёр амин ансамбли зебоя ба навор бисёр як наворои хуб дорад ва боз мегӯянд ки Мақсудшоҳ он қадар марди зебо буд ки ҳангоми таҳсил донишҷӯӣ дар Москав ва дар худи Душанбе духтарҳои
طناز و زیبا صنم‌های زمانی خودش در گردنش آویزان می‌شدند. انا برای همین من چی گفته ایستادم وقتی که انسامبل زیبای بسیار به نوار میگرفت دو سه نوار خوب دارد درباره انسامبل زیبا و دخترها خودشون بعد همون دوره هم میگفتن لیکن بعدی که گذشته شدن میگفتن که وای اپا ما شما دا اینقدر حسد میبردیم که شوهر شما مثال با شما است یگان تایمای نگاه نمیکرد باز میگفت که все شد вай معلمی امین معلم بود все я женатый человек у меня 2 детей никто не смотрит на меня давайте продолжать давай گفت انا میخل وای میگم که یک عجایب بود تو حتی در وقتی در انستیتوتی صنعت درس میداد در اونجا بسیار یک آموزگاری با ابرو بود و همه به درسش گریخته می اومدن از دیگر اودیتوریو گریخته می اومدن که درس محسوچوی گوش کنن و در همونجا هم دخترها بعد به من گفتن که ما اینقدر عاشق بودیم که حتی مکتوب هم می نوشتیم و در دوسکا می نوشتیم که я женатый человек من زن دارم 2 کودک تمام هیچ کس به من نگاه نکند. در یک برنامه ما دلبر عمرova رو دعوت کردیم. شوهر دلبر نیز یکی از مردهای زیباترین کشور به حساب می رفت. بله ظفر جوادوف. دلبر گفت که با مرد زیبا زندگی کردن برایش خیلی دشوار بود. شما چی میگویید؟ راستی گپ نمیدونم برای من دشوار نبود با محسوچا زندگی کردن و من بسیار میدونستم که خریداری محسوچا بسیار است لیکن برای چی باشد من بسیار دلم پور بود بسیار باوریم بلند بود بعد میگویم که علاقه محسوچا به گرمانیا رفت بعد دخترها همون شناسا بعد به من رازی دل کردن که ما عاشق بودیم و ما اینقدر دوست می‌داشتیم لیکن یک با کسی همه خیلی چشم بد قطعی نگاه نکرد. رشک نداشتید؟ من رشک نداشتم نمیدونم برای چی. در انستیتوت داشتم در دانشگاه رشک داشتم. چطور رشک رو نشان میدادید؟ در دانشگاه رشک داشتم همون دخترای فرانسوز و نمیسو بسیار میچسبیدن سال نوی بزمای سال نوی میشد و یک جای همه بعد همون دخترها بسیار محسوچه میخپیدن و یکون صحنه رشکتون رو قصه کنید. صحنه رشک راستی گپ من رشکم اینقدر نشانم نمیدادم دخترها میدیدن دخترها همکورسام میدیدن یعنی قهر میکردید؟ قهر میکردم بله قهر میکردم و لیکن نشان نمیدادم که من برای همین قدر قهر کردم گویا که بیکار نیستم و کار دارم و سراسیمه‌ام همین خیلی روی راست نشان نمیدادم. صاحب چند فرزند شدید؟ صاحب 3 فرزند 2 پسر و 1 دختر و محسوچا وقتی که زندگی میکردیم میگفت که من هیچ وقت از تو جدا نمیشوم. بعد من حیران میشدم میدونی برای چی؟ من گفتم برای چی؟ وقتی که فرزند به دنیا آمد اگر چی بلایی که به سر همون عائله آمد باید هیچ کس جدا نشود. یگون زن وارد زندگی شما نشد؟ نه حتی همه خیلی وقت هم بود که همون زن خانه ما می اومد. کی؟ همون زنی که من میدونم. بگویید بهترش نامش رو نگیرید و دربارش بگویید. یعنی زنی که نامش رو نگویید. بله. همون زن چگونه وارد شد در حیات شما؟ همون زن که هنرمند بود. بله هنرمند بود و اونها کار میکردن باید که درباره همون آدم مثال نوار باید میگرفتن محسوچا. من تماما رشک نداشتم 2 کودک خورد داشتم اینش از اینش 1 سال فرق داشت
ҳеҷ аҳамиятам намедодам, лекин барои кораш ман ҳамавақт ёрдам медодам, халал намерасондам. اون زن به خانه شما می اومد؟ меомад ба хонаи мо меомад. ҳамавақт мақсудчо як хонаи ҷудогона дошт, кабинет гӯем ҷудогона дошт ки дар он ҷо ҳамавақт кор мекард ва кӯдакоя ман намемондам он тараф гузарад ки халал нарасонад. وقتی که اون زن می اومد عکس عملی شما، ریاکشن شما چی خیلی بود؟ не ман бисёр хушрӯ пешвоз мегирифтам, ҳеҷ гумонам надоштам, мегуфтам ино кор мекунанд. دلتون گواهی نمیداد که چی گپی هست؟ тамоман гувоҳӣ намедод. بعدن از کی شنیدید که این زن баъде ки чандин сол гузашт, баъд ба ман гуфтанд, ман гуфтам не, байни ва ё ҳеҷ гап набуд. боварӣ надоштам. барои ҳамон ман пешвоз мегирифтам, меҳмондорӣ мекардам, мисол уно дарашона мепӯшиданд, ҳамонҷо кор мекарданд ва ман ҳамехелам фикр мекардам ки кор карда истодам, ягон фикри дигар намекардам. شب‌ها می اومد اون زن یا روزانه؟ ҳамин бегоҳӣ ки меомад то мисол دیر мешуданд, то дери шаб, то 12 шаб қариб ҳамин хел мешуд. ин хел бовар кунед Далер Назаров ҳамавақт мисол меомад то 2 шаб 3 шаб мешуданд ино. این فهمو از دلیر نظرف این مرد با مرد می نشیند، اما با زن تا دیر باز نشستن این یکون حسی رشک یا نفرت رو در شما بیدار نمیکرد؟ نه برای که نمیدونم من یا از مقصود و وقتی گسیل کردن در دیر شب اون بانو رو، اون خانم رو گسیل میکرد؟ گسیل نمیکرد، همین از در میدونم. و این تاکسی ماشین داشت یا تاکسی داشت هیچ بیادم نیست، همه از در دو کسه ما گسیل میکردیم. چی مسئله را محاکمه میکردن آنها با هم نشسته همون پشت درهای بسته؟ برنامه‌ای که مثال باید نشون دهند. همین گفتم که بسیار برنامه‌ها انسامبل زیبایی بسیار یک 3-4 برنامه بسیار زیبا کردگی و اون شخصیت هم مثال دربارش همون. و بعد با شما کی گفت که آن خانم دیل داده بود است به شوهر شما؟ یادم نیست کی گفت، یادم نیست، لیکن گفتنم خیلی من گفتم نه من باوری ندارم هیچ وقت. و باز یک چیز دیگر مقصود شو که از مردم بدخشان است، شما از شهر بستانی کولاب این گونه اتحاد را ما کم میبینیم، حتی همین شب و روز هم اتحاد دو جوان که یکی از ختلان باشد و دیگری از بدخشان، آن زمان کسی مخالفت نکرد که چرا این طور کولابی بدخشانی را انتخاب کرد یا بدخشانی کولابی را انتخاب کرد؟ مخالفت البته بود. از طرف کی؟ از طرف خیش تبور. خیش تبوری کی؟ خیش تبوری من. خیش تبوری من. پدر و مادرم نیو گفتم که من بسیار کروژک‌های هوسکاری در اشتراک میکردم، رقص میکردم مثل انسامبل و بعد همه خیال شد که مویا با مسکو روزهای تاجیکستان در مسکو بود و در اونجا مثل از خانه ایجادیاتی همین شهر دوشنبه با ما یک زنی بزیب بود، راهبری ما بود. وقتی که ما در دویم کورس میخوندیم و با تعطیل اومدیم، مقصودچو مادرش با مقصودچو سوال داده است که اینم مادرش با من نقل کرد. گفت که انا پرسیدم که تو یگان دختر داری اونجا، یگان دختر دوست داشته؟ بعد مقصودچو گفت که ها اوچه هست یک دخترک کولابی. بعد مادرش گفته است که نه، اون مادرش همون زنی که با ما رفته بود همون بود. بسیار یک زن زیبا بود، بسیار یک زن دانشمند. با شما کجا رفته بود؟ با مسکو. وقتی که من گفتم که روزهای و تاجیکستان در مسکو. و بعد گفتن نامش چی؟ نامش توجنیسو.
گفت از جایم خیستم و رفتم از جوان از آلبوم صورت گرفتم آوردم گفتم که انا همین او چطور از کجا میدونی از کجا میدونی و بینید که در همون رسم من همون زنه هیچ دختر نه اونجا دخترها بسیار من همون زنه آغوش گرفته اناخل کردیم رسم گرفتیم بسیار زنی عاقل بسیار زنی بزیب عاقل دانا یک زنی آلوفته بودن بسیار آلوفته بودن نگفته نمانم که مادر محسود شاه تاجیک فرغانه بودند تاجیک فرغانه پدرشون بدخشانی نبودن پدرش بدخشانی پدرشون بدخشانی بودن شما بدخشانی رو یاد گرفتید؟ بسیار سخنای میدونم برای که سارا سبزعلی و بومو تحصیل میکرد مثلا بیایید یک گفتگو کنیم با لحنی بدخشانی های اوزم تو جیوچ دوست دارم میشه بله نه مثلا اگر ببینید یک دیگر رو چگونه مکالمه میکنید خوبی کارها چی خیل زندگی چی خیل گفته اگر بپرسید چی طور میشود دیگه این خیلی چیز قدر نمیدونم لیکن سخناشون بسیارشون میفهمم چون سخنایی که مثال چی میگن رو امین همه جا این خیلی میدونم های بچه غدا بچه غدا میشود دختر غط غط غدا همه خیلی چیزایی که معمولا امنوی میدونم کم کم خیلی گپ زدن نمیتونم عجیب از فرزندان کسی راه هنر رو انتخاب نکرد؟ نه برای که فرزندان همون دوره نوتینجی بود در تاجیکستان کسب ما تماما مثل چی گویم در اون دوره در کارم نبود هیچ کس حوث هم نداشت در اون دوره نوتینجی فرزندای من دیگر راه قطعی رفتن هر سهشم همین دانشگاه اسلاویانی ختم کردن یکتاش زبانی آلمانی تمام کرد یکتاش زبانی خطایی تمام کرد و پسر کلونی هم فاکولته مناسبت های بین المللی نبیره ها شکر 100 بار شکر از پسر کلونی هم 2 پسر از دخترم دختر و پسر از پسر خوردی 3 دختر با منن پسر خوردی با من زندگی میکنن مناسبت فرزندان با کسب شما چگونه است؟ یعنی افتخار میکنند که مادر ما اکتریس است یا اینکه جای پنهان میدارند با نظر داشتی چگویم منتالیتیت با نظر داشتی بعضی قاعده ها نه پنهان نمیدارن افتخار میکنن لیکن استفاده نمیبرن بسیار مثال بسیار آدما استفاده میبرن از نام مثال فلان من دختر فلانی من هیچ گوه از نام شما استفاده نکردن هیچ وقت از نام پدرشون چی؟ از نام پدرشون هم استفاده نمیبرن همین خصلتشون عجایب که همین خصلتشون با پدرشون رفتگی من هم قدر بینیو لیکن هیچ وقت استفاده نمیبرن از نام بعد مثال خواهی که هم کسباشون یا چگیم دانشجویی که با همراه ویا خواندگی میفهمن تو مادر نگفتی که مادر تو فلانی کلینی من تو توی شده نشه نمیدونست است که من تو توی شده نشه همین پسر خوردی نگفت است بعد فهمیدن وقتی که من چگونه بود واکنشش خواستگاری که رفتیم بعد فهمیدن و بسیار حیران شدن البته و با پسرم گفت برای چی تو با من نگفتی میگه خیلی عجیب امپلوی شما همچون یک اکتریسه هست که خیلی شیرین با شیوه منطقه ختلان حرف میزنید این انتخابی خود شما است یا طلبات
تهیه‌گران و کارگردان ها؟ این فکری کارگردان، این مثال کارگردان جدا میکند، مثال کدام هنرپیشه کدام نقشه بازی میکند. البته کارگردان جدا میکند و با من البته این چیز نزدیک است، بسیار نزدیک است. و در وقتی که دانشجو بودیم با من استادمون، استادی برجسته روسیه سرگئی فیودوریچ بندرچوک، استادی برجسته روسیه، گفتن که توجینیسو تو میخوایی که گرایینیا بازی کنی، لیکن تو بیشتر خوب از عهده خاراکترنی رول ها میبروی، خاراکترنی رول ها و تو بسیار تیز به دست میآیند. برای همین راه گیر و همه خیلم شد که من بسیارتر رول های خاراکتری بازی میکنم و با دل مردم خیال میکنم جا شدم. این خیال نیست، این حقیقت است، این حقیقت است. و در پایان میخواستم یک منالوگی پیشکش کنید و اون چیزی که ورد زبانی همگان است، همه میدونند، با شادروان رحمان دوست قربانیان یک منالوگ، یک دیالوگ عجیب بله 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 بله، این نمایشی است که دوست داشته ترین همین مخلصا هست. مرحمت. اگر اجازه بدهید جای استاد رحمان دوست قربانیان رو من میگویم. کشکی ای مردک بیار، ببین خور شدم، ای خوردن نانی خشک افگار شدم، کل کورا بین چی سون معیشت دارن، اما ای تو ایمی زندگی بیزار شدم. ای زن تو خدا بگو ای بد نکنه، من چکو کنم زندگی آمد نکنه. همسایه را بین کرتای دلار داره، صد جیم صد زیور داره، ما هم زنکه ما را هم میفوره، خدا بگیرد تو مرد بی پروره. ای زن تو خدا بگو ای بد نکنه، من چکو کنم زندگی آمد نکنه. همسایه را بین ده سه جا کرده خونه، داره به هوا زندگی شاهانه، ای یک سقیچ فروش ای تو ده خوب میدونه، معلومات عالیت زارد مونه. ای زن تو خدا بگو ای بد نکنه، من چکو کنم زندگی آمد نکنه. بیزنس نمیتونی با سنگ توده برا ننگ کر آر کن، چون مردک همسایه تمکر بکن. ای زن تو خدا بگو ای بد نکنه، من چکو کنم زندگی آمد نکنه. زاریزی خدا بهانه بیارای، ای آدمی بیار خدا بیزارای، داد ای دست تو بگو من با راهی بازار گیرم، جای زنکای شولتا بازارای. بعد رحمان دوست قربانیان میرود؟ بعد رحمان دوست قربانیان زوره میکند که ای زنک نرو، من خودم میرم، تلیچش ای دستش میگیره و من خودم میرم تو خونه دمشین. من عجیب. خدا رحمت کند رحمان دوست قربانیان رو. عجب هنرمندی کبیر و برجسته بود. و باز در فیلم مرد متعلق دو زن نقش آفریدید. بله و این نقش به من بسیار معقول بود. همون جایی که خروس رو در دستتون گرفته اید. بله عموما از اول تا آخر نقش به من بسیار معقول بود. یک نقشی چیگویم زنی توجیک محلی جنجالی بسیار به من معقول بود و تا حاضر باور کنید همه خیل نقشی که به من معقول است چنی همون نقش نبود. همون یادتون هست؟ همون یادم هست که مثال یک دیالوگی شدتناک داشته. دیالوگی شدتناک من میگه که ای مردک خرت آوردم کی برای به هیزم. بعد میگه که او هیزم آورده بودم، میگم او هیزمایی که تو آورده بودی که ها تمام شد.
ҳамаша нама хӯрок пухтума барои ҳамиш ками калони ту тамом шуд. Хез хуруста парту рав ҳезум биёр, хара бигию ҳезум биёр. агар зани ӯ ҳамсоя бумбура ку пеши зани дигариш мера. аллоҳи ту ки ту куҷо мерай, сарта дар қавро мезанӣ. аҷаб аҷаб. агар ягон зани расула и бало бизанад, расул пеши зани дигариш меравад. не ки аллоҳи ту ки ту сарта дар кадом қавро мезанӣ. марворид қосимова буд ва коргардон. ва бовар кунед аз барои ҳамин филм шуда ман аз як нақши дигар мондам. аз кадом нақш? нақше ки тоир собиров мана ҷеғ задан гуфтанд ки ана тоҷӣ ман дигароя кастинг гузарондам, туя бе кастинг роли зани восе фаҳмидӣ? ман гуфтам фаҳмидам. тамом рав кай ки ҷеғ задан мебиёӣ. дар инҷа марворид қосимов ҳамин филма ба охир расонда истода буд ки мана фарёд кардам. дар инҷа акун айби манам набуду, ҳамон ёрдамчии коргардон камтар фреб кард тоир собирова. аллакай ман тамом карда ба хона омада будам. он кас гуфтанд ки вай дар унҷа нақш бо марворид қосимова филм гирифта истодан, барои ҳамон вай наметавонад. ёрдамчии коргардон ки буд? ёрдамчии коргардон рости гап номашам фаромӯш кардам. баъди ин қадар соло номашам фаромӯш. нарафтед бо ҳамин образе ки доред ҳамин хел карда? ҳамон вақт хостам ҳамина кардану наёфтам. афсӯс насиб набудааст. вале ба ҳар сурат шумо дар театри тоҷик, дар синамои тоҷик як нақше гузоштед ки чизе ин нақшро аз миён бурда наметавонад. шумо бо ҳунари худатон аллакай як мактаб сохтед. саломат бошед. ман рости гап дар кӯчаю дар бозору дар куҷое ки набошам рости гап мешиносам. алалхусус занҳо, мардҳо ҳам бисёр ҳастам. апа мо шуморо ҳамақа дӯст медорем, ҳамақа дӯст медорем. ман мегӯм раҳмат. не як расм бо шумо гирем, як расм гирем. мегӯм майлаш марҳамат. лекин бисёр мана қумрӣ гуфта фарёд мекунам. қумрӣ. барое ки ман дар ду нақш қумрӣ будам. марди мутааллиқи ду зан, унҷа ҳам номам қумрӣ буду. дар зани оҳанинам номам қумрӣ буд. вале ин хушбахтӣ аст ба назари ман барои ҳунарманд, вақте ки номи аслии ҳунармандро фаромӯш мекунанду номи қаҳрамонашро гирифта ӯро садо мезананд. ин хушбахтии ҳунарманд аст, чунки ин маънои онро дорад ки аз уҳдаи иҷрои нақш 100% ҳунарманд баромадааст. умедворем ки боз дар барномаҳои оянда шуморо мебинем. муваффақ бошед. саломат бошед. раҳмат барои даъвататон. ва ман албатта ба ҳама тоҷикистониён саломатӣ, хушбахтӣ, хонаи ободро таманно дорам. саломат бошед. хуш омадед. худоҳофиз. агар сифати баландро бо нархи муносиб меҷӯед, пас ба заранг ҳом биёед. суроға шаҳри душанбе кӯчаи болоди 39.